اي سيٺ، اي سيٺ، اي آئون ته توڏي دڪان ڏانهن پئي اچس. اي مون کي تو اڃا پئسا ڪي نه ڏنا آهن ڪو، ها؟ اي شادي ڪئي آهي ته هاڻي نمونو ئي ٻيو ڦري ويو. اي نوري مرين، سل گذاري وڃي. اي ڪهڙي رن مون کي ڳنهي ڏني آهي. انهي رن هير ته منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي. اي ان منجهه منهنجو ڪهڙو ڏوهه؟ هي قسمت جا کيل آهن، تنهنجي قسمت ۾ نصيبن ۾ اها الله لکي ڇڏي آهي. اي مون کي منهنجا پئسا ڏي بس کيل ختم. آئون ته مرڳو انهي رن مان صفا ڪڪ آهيان. ان کي پاڻهي ڳنهي واپس ڪري وڃ ته آئون شڪر ڪريان. اي مغز خراب ٿيو آهي ڪي سيٺ تنهنجو. اي هي هاڻي تنهنجي سر سين هوندي، سر سان گڏ هوندي. اي رک الله تي. اي هي هي آهي نه هي تنهنجو سر کڻندي ها. اي نوري نوري اهو ڪڄاڙو پئي چوين. اي نڀاڳا آئون ته سچ ٿي چوان. اي ابو منهن تي ٿي چوان هي ماري توکي ان کان پوء مري ويندي آ. هي وري ڪيئن ٿيندو؟ اڙي هي ته منهنجي زندگيء جو سوال آهي. اي ائين جو ائين ئي ٿيندو. اي جيڪو ماڻهو اتاڪو هوندو آهي نه اڏامندو آهي. او ائين ٻٽنگو ڦاسندو آهي ٻٽنگو آئو. اي نوري منهنجي توبه، منهنجي گيسي، انهي رن منجهان منهنجي زندگي آزاد ڪراء ته ڪا مان وڏي خيرات ڪريان. اي مئا نه، نه ڪو، نه ڪو، نه ڪو، نه ڪو، هاڻي ڪي ڪين ٿيندو آ. اي ڇڪي جان ڇڏائيندي جان ڪونه ڇٽندي آ. اي نوري، تو ته مرڳو منهنجو ڪم لهرائي ڇڏيو. اي ڪم لهرائي ڇڏيا، ڪم ته تنهنجا لهي ويا هليا، شڪر الحمد لله. اي پر هاڻي ڏسجانء، هي تنهنجو چم به آهي نه، اهو به رهڙي ئي لاهي ويندي هلي، دل دوئي دکي تي رک، خبر پئجي ويندي آ. الله ڪري ڪو کپر کاء نه ئي. تو ته مون کي تباهه برباد ڪري ڇڏيو. ڪنهن کي دانهن ڏيان، ڪاڏي وڃان؟ رموڙا او رموڙا رموڙا سامان گاڏي ۾ پيو نئي اهو ته وڃي حويلي ۾ ڏئي اچ. اي ڪڄاڙو پيو سوچين نڀاڳا، مون توکي جيڪي چيو ڪو پيو سوچين، وڃ جلدي ڪر. اي هائو هائو مزيري، اي آئون هنيار ئي وڃي ٿو منشي کي هيڏانهن موڪليان، پر گاڏي مان سامان ته کڻي اچان نه. اي پوء وڃ نه، ڇا پيو سوچين، وڃ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.